كاب إريتريان ميديا نيتورك عزوز سلامتنا يبصحكم نزعلت استدالو زينا انه ارستاتو كنقدم بمخنيات زنبل مبل 29 عامت ناصنت إرترا مرحتي هاجرات المنقسطاتن نا يوحنا ملختي سردلو منستر حرشاب كرمتي خصت نزخل تريان بتا قدم مدلاوات يقبرالو اب زوبا غاش باركا 38 حدث ابيات تمرتي هنصالوا هاجرام مرچا ኢትዮጵያ ምስ አዋጅ ህጹጽ ኩነታት ይኹን ምስ ምስፈሕፋሕ ለበዳ ኮሮና ቫይረስ ክግበር ከም ዘይካል ተገሊጾ ሱዳን ሓድሕዳዊ ኩናት ሊብያ ንምዕራፍ ዝገበረቶ ፈተነ ከም ዘይተዓወተ ተገሊጾ ዝርዝራት ይቕጽል برحتي تشاينا كينيا هندن كمونا بومبر كوميشن حبرة أفريقيا بمخنيات زنبل مبل 29 عامت ناصرت إرترا نا يوحنا ملخت سديدهم بريزيدنت زباويت ريبابليك تشاينا شي جين بينغ بريزيدنت ريبابليك كينيا أوهورو كينياتا بريزيدنت ريبابليك هندي رام نات كوفيندن بومبر كوميشن حبرة أفريقيا موسى فيكي مهامتن أب ملختم سلامتان سناي من نيوتن هزبن منقستن إرترا دحر مقلات نبريزيدنت إساياس أفوركي ملوتعنان إرترا دما سلامن بلصقرنان سفنو مساء تمنيهم توم راحتي اسعيبهم كلتاوي زمدنان متحققازن نمعبالن نمدنفعن زلوم دليتن قربنتن الرقاقيتام بريزيدنت زباويت ريبابليك تشاينا شي جين بينغ بتوسخي ناقداسنت معزازن ممعبالن زمدناتات إرتران تشاينان بمتكاس هلو كلتاوي حونتاوي متحققاز ناب حدش درجان مديابو نزلو دلونات الرقاقيتام بريزيدنت كينيا أوهورو كينياتا بجدو إرتران كينيا ناب حبراوي كبرتات متكلاتن بحقتاتن تسرته نمحبر قطباو اللوتن بلصقنان حزبتاتن زقلقل مو زمدنا كم زلون تقيسو نز استراتيجيكاوي متحققاز ناب زبرخ درجا كبن مبالو مس بريزيدنت إساياس حبيرو خسرح زلو الدليت الرقاقيتهم أقدمون نقول سعودية سلمان بن عبد العزيزن وراس عرات محمد بن سلمانن بريزيدنت ريبابليك جبسي عبد الفاتح السيسي بريزيدنت ريبابليك كوريا مون جان إين بريزيدنت تركي ريسيب طيب إردوغان قدما منستر إثيوبيا دكتور أبي أحمد بريزيدنت حبرات منقسات أمريكا دونالد ترامب كمون مرحتي فيدريشن سويس شويدن ريبابليك سريلانكا ريبابليك كروشيا فيدريشن سويس شويدن ريبابليك سريلانكان ريبابليك كروشيان نايوهانا ملختي كم سددو يذكر أب كتما كرن ممهرانن ولنتاويانن منسياتن تمهرون أفلطون قحاتن حبرة سباب مبرخن زوصو ممرحيتات أب متقبارن مس ممحدار تواهيدوم زمسغن أبركتو يقبر اللهم إيرينا توكستو ما كايتنا يتعمام فلما تنكن صعبيناتن لبنا كورونا فايروس أب حبرة سب نمسرات أب زعلم قوسقواسات توافيرو من بارم أب زوان زدمات تقبار زوصو ممرحيتات نمرققات أب ممحدارات كبابن زوناتن كمون هزبي ببزحي أب زئ كبرلون بوتاتات كم دوكوانات حدري معدلي غاز عداقاتات أخلنا حملتن قطعتات محبراوي منفنتات كم زهلو أب مقبار عطوكيروم كم زلو قليصام توم ممهرانن ولنتاويانن منسيات أب ممحدارات كبابت سنحيط صعق السراح أب مفوخاسيخون نقحات هزبي أب مبراخ عبي أبركتو يقبر اللهم منستر حرشا أب وقتي كرامات خصت زغل تريو ورا رامبتا باقان ممكاتن متفان زاد اللي قدمه مدلاوات يكايد الله أما برا أفريقيا كساب زحلف ورحي ميازيان سالساي تخطات الورحي سفيح زرق حز نبر الزناب سلز واقعه نتياب زحلف شديش توارح عبتو زباز نبرة تريو لبدا عمبتا كوغدلو كوان تقاله ورا أركالاي ولدو نايتا عمبتا بزحي زنايا وظلنا ورحات قنبة سنن أب هاجرات كينيا إثيوبيان صوماليان كله كم زخلي كمات مصر زي سميناوي كفال إثيوبيا بتخونتات بخبيت كتصلو يخيل يزبل قمت سلازلو كابو زساقو معسلتات اب مفارق ورح السنة نابي إرتران سودانن كسقرو كم زخولو مياوي حبريت الله نزياب مصنع تستمركوسة تنبيت مسرت بمقبار من يسرح الرشام مساهدوتات حيلتات مكل خل من محدارات هزبن تواهيدو اب زحالف شدش تاوارح عد مع اسرح نزع مملو مسارحيتاتن مسالتياتاتن نداق ما يسرح يوادد الله أبز حلف ورحات أب زوباتات دبوب كمون سميناون دبوباون كيح بحري أب أستات سوسان 3,000 هكتار أتمعي نتفتات ممكات ورار عسلتات أنبتا كم استقايد الذكر كوينو تحجز قبر زلوم الدلاوات نتتو مكرو أب قمت بمئتاويوم أب 15 زوباتات قاش باركا
ሓንቲ መዋል ህፃናት 36 ናይ መባእታ ሓንቲ ድማ ሕዳሪት ናይ ካልኣይ ደረጃ ብድምር 38 ሓደስቲ ትካላት ትምህርቲ ይህነጻ ኣለዋ ዘናብ ትሕቲ ምክትታል መኸተል ልምዓት ምዕራባዊ ዞባ ዝህነጻ ዘለዋ ትካላት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባታት ፎርቶ ሳዋ ሞጎሎ ድገ ጎኘ ጎልጅ ሃይኮታ ላዕላይ ጋሽ ኣቆርደት ሎጋዓን ሰባ ባረንቱ መንሱራ ሞልቂ ሰልዓ ከርከበትን ሻምቡቆንን ዝህነጻ ዘለዋ ዝበዝሓ ካብተን ኣብያተ ትምህርቲ ኣብ ደረጃ ምኽዳንን ምጽፋፍን ውሕዳት ድማ መስርሕ ህንጸት በጺሐን ብምህላውን ኣብ ዝቕጽል ዓመት ኣገልግሎት ክህባ ትጽቢት ይግበር በመሰረት ውጥር ናይቲ ፕሮጀክት ነፍስ ወከፍ ናይ መባእታ ቤት ትምህርቲ 4 መምሃሪ ክፍልታት ዘጠቓልል ሓደ ብሎክ ቤት ጽሕፈት ርእሰ መምህር ቤት ጽሕፈት መምህራን መኽዘን ዓይኒ ምድርን እተጠቓልል ክትከውን እንከላ እታ ኣብ ኣማላይት ንኡስ ዞባ ከርከበት ትህነጽ ዘላ ሕዳሪት ቤት ትምህርቲ ግን ንኻልኣይ ደረጃ ዘድሊ ኩሉ ትሕተ ቅርጽን መንበሪ ተምሃሮን ዝሓቖፈ 10 ብሎኮታት ኣለዋ እቲ ንርሑቕ ገጠራት ኣብ ግምት ዘእተወ ፕሮጀክት ብተሳታፍነትኩም ኣባላት ሓይልታት ምክልኻል ሃገራውያን ኩባንያታት ህንፃ ኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ካልኦት መሻርክትን እዩ ዝትግበር ዘሎ ካብ ኤሪትሪያን ሚድያ ኔትወርክ ዜና ውሽጢ ሃገር ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ናብ ዜናታት ወጻኢ ንሰጋር ኣብ ሊብያ ሞንጎቲ ኣህጉራዊ ተፈላጥነት ዘለዎ ብፋይዝ ሳራጅ ዝምራሕ መንግስትን ብጀነራል ሓፍተር ዝምራሕ ተቃዋሚውን ዝካየድ ዘሎ ኩናት ንምዕራፍ ሱዳን ዝገበረቶ ፈተነ ከም ዘይተዓወተ ተገሊጹ መሐመድ ሐምዳን ምስ ቴሌቪዥን ሃገሩ ኣብ ዘካየዶ ቃለ መጠይቕ ሓድሕዳዊ ኩናት ሊብያ ንምዕራፍ ብመንግስቲ ሱዳን ዝቐረበ እማሜ ብወገን ጀነራል ኸሊፋ ሓፍተር ከም ተነጽገ ገሊጹ ኣሎ ንሱ ብተወሳኺ መንግስቲ ሱዳን ኣብቲ ኣብ ሊብያ ዝቕጽል ዘሎ ኩናት ናይ ዝኾነ ጸግዒ ከም ዘይሓዘ ብምምልካት ነቲ ወታደራት ሱዳን ኣብ ሊብያ ኣብ ኩናት ይሳተፉለው ዝብል ሓበሬታ ኣሉታ ሂብሉ ኣሎ መሐመድ ሐምዳን ንየመን ብዝምልከት ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ የመን ዘሎ ሰራዊት ሱዳን ኣካል ናይቲ ግዝኣት ሕጊ ንምርግጋጽ ተዋፊሩ ዘሎ ኣህጉራዊ ሓይሊ ምዃኑ ኣረጋጊጾም ኢራን በአሜሪካ ብልዕሊያ ንዝተበየነ ቁጠባዊ እገዳ ብምጥሓስ ነዳዲ ጽዕነት መርከብ ንቬኔዙዌላ ከም ዝለኣኸት ገሊጻ እታ መርከብ ኣብ ማያዊ ግዝኣት ቬኔዙዌላ ከም ዝበጽሐት ዘርኢ ተንቀሳቓሲ ስእሊ ዝተዘርግሐ ክኸውን እንከሎ ፕሬዚደንት ማዱሮ እውን እታ መርከብ ብርግጽ ቬኔዙዌላ ከም ዝበጽሐት ኣረጋጊጹ ኣሎ ፕሬዚደንት ኣፍጋኒስታን ኣሽራፍ ቃኒ ብዝሃቦ ትእዛዝ መሰረት 100 እሱራት ጉጅለ ጣሊባን ኣብ ባግራም ኣብ ዝርከብ ቤት ማእሰርቲ ብ25 ግንቦት ተለቒቖም ዛካል ናይቲ ቀዲሞ ኣብ መንጎ መንግስታትን ጉጅለ ጣሊባንን ዝተበጽሐ ስምምዕ ኮይኑ ኣብ ዝቕጽሉ መዓልታት ኣስታት 200 እሱራት ጣሊባን ንምልቃቕ መደብ ከም ዘሎ ምንጭታት መንግስቲ ኣፍጋኒስታን ገሊጾም እቶም ጉጅለ ጣሊባን ብምኽንያት ዒድ አልፈጥር ተኽሲ ደው ናይ ምባል ስጉምቲ ከም ዝወስድ ብ24 ግንቦት ምግላጹ ይዝከር ነዚ ተኸቲሉ መንግስቲ ኣፍጋኒስታን እሱራት ጣሊባን ክለቀቕ ምውሳኑ ኣብ ምዕራፍ ናይትን ነዊሕ ዓመታት ዝቐጸለ ኩናት ኣፍጋኒስታን እወንታዊ ተራ ከም ዝህልዎ ንኩነታት ሃገር ዝከታተሉ ተንተንቲ የመልክቱ ኣብ ኢትዮጵያ ሕማም ኮሮና ቫይረስ ብኣሰካፊ ኩነታት የስፋሕፍሕ ከም ዘሎ ሚኒስተር ጥዕና ሃገር ዶክተር ሊያ ታደሰ ገሊጻ ንሳ ነዚ ኣብ መልኪታ ኣብ ዝሃበቶ መግለጺ ኣብ ዝሓለፈ 2 ሰሙን ዝተመዝገበ ብዝሒ መልከፍቲ ምስ ቀዳሞት ክልተ ኣዋርሕ ክነጻጸር እንከሎ ብዕጽፊ ከም ዝወሰኸ ገሊጻ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን ኣብ ኣባይቲ ብዝካየድ ዘሎ መርመራ ኮቪድ-19 ምስ መገሻ ይኹን ግዳያት ርክብ ዘይጸንሖም ሰባት በቲ ሕማም ተለኺፎም ይጸንሑ ከም ዘለዉ እዩ ዝግለጽ በዚ መሰረት ሓደ ሕሙም ን32 ሰባት ይለክፍ ከም ዘሎ ሰብ ሞያ ሕክምና ሃገር ብተወሳኺ ይጠቕሱ ብዝሒ መልከፍቲ ኮሮና ቫይረስ ኢትዮጵያ ክሳብ 20 ግንቦት 389 ዝበጽሐ ክኸውን እንከሎ ካብዚኣቶም እቶም ልዕሊ 60 ሚእታዊት ኣብ ኣዲስ ኣበባ እዮም ዝርከቡ ብኻልእ ወገን ሻድሻይ ሃገራዊ ምርጫ ኢትዮጵያ ብምኽንያት ሓደጋ ኮሮና ቫይረስ ከም ዝናዋሕ ምግባሩ ንረብሓ ሃገርን ህዝብን ምዃኑ ምሁራት ገሊጾም እቶም ምሁራት ኣብዚ እዋን ሃገራዊ ምርጫ ምክያድ ነቲ ሓደጋ መሊሱ ዘጋድድ ምዃኑ ብምጥቃስ ዝኾነ ዘይምርድዳእ ብመሰረት ሕገ መንግስቲ ሃገር ክፍታሕ ከም ዝኽእል ኣረጋጊጾም ዜና ቅድሚ ምፍጻም ኣርስታቱ ክደግመልኩም ብምኽንያት ጽምብል መበል 29 ዓመት ናጽነት ኤርትራ መራሕቲ ሃገራትን መንግስታትን ናይ ዮሃና መልእኽቲ ይሰድለው ሚኒስትር ሕርሻ ኣብ ክረምቲ ክኽሰት ንዝኽእል ተርኢ ኣንበጣ ቅድመ ምድላዋት ይገብር ኣሎ ኣብ ዞባ ጋሽ ባርካ 38 ሓደስቲ ኣብያተ ትምህርቲ ይህነጻ ኣለዋ ሃገራዊ ምርጫ ኢትዮጵያ ምስ ኣዋጅ ህጹጽ ኩነታት ይኹን ምስ ምስፍሕፋሕ ለበዳ ኮሮና ቫይረስ ክግበር ከም ዘይከኣል ተገሊጹ
ሱዳን ሓድሕዳዊ ኩናት ሊብያ ንምዕራፍ ዝገበረቶ ፈተነ ከም ዘይተዓወተ ተገሊጹ